اور ای ټایم ما د کرانی روڈ هستیم، پیشی امی جایی که استه دھماکه شده بود. اور آلی هم که استه امروز هم پولیسا آمده دوستا. اور پیسه خود بچاو کن، پیسه خود، فهمیدی؟ می‌گیره اور موبره جیبای شما خالی مونه. اور اینی کرانی روڈ پیش پارک حسینیان، د اونجی که استه پولیسا موجود است امروز. دوستا، برادرا، السلام علیکم. ما هستم آقا کاظم اور د یوتیوب چینل کاظم ولاگ شما را خوش آمدید. اور ای ټایم ما موجود هستم سویمنگ پول است. دوستا فرمایش کده بود که زمینای حسین که استه ما ویدیو کنم برای ازونا. اور امروز که استه ویدیوی چیزا را ما شما را نشون میدم. اور یک گپ دیگه ما شما را گفتنی هستم دوستا که ای روزا که استه از خاطر جنگ پاکستان اور افغانستان که استه حالات بسیار زیاد خراب است. دیگه امو برادران که شناختی کارت ندارن، اونا د خانه خو بشنن، فالتو ایله بوله پور نشنن که خدا نخواسته ایتر نشنه که عید که استه د چمن بارڈر د یگو کمپ یا د افغانستان نشنه، ٹھیک ہے نا؟ دیگه احتیاط کنین برادران، از خانه فالتو بور نشنین. اور یک چند روز که استه سختی است، از او بعد که استه باز امو چکرای، امو موی، امو شموی، فهمیدی؟ دیگه کم احتیاط کنین. باید ما شما را کم نشون بدم علاقه زمینای حسین را. دوستا، اینی طرفی زمینای حسین که استه، ای تمام علاقه امزو است دیگه. اونمو که استه سودا کده بود، حالی ماشاءالله دشت گرفته بود، اینالی آباد شد. اینی یک گلی اینی است دوستا. اور این نیچه پراپرٹی. اینی یک دیگه گلی شی زمینای حسین. اور مشهور جایی که د اینجا است، او است شادمان شادی هال. دیگه اینی است دوستا شادمان شادی هال. اور اینی یک گلی. اینی بس پشت شادمان شادی هال. این یک گلی شی، گلی گلبرگ فرهنگ، ای گلی ارشاد نمبر 1. اور اینی هم که استه امام باره، امام باره ام البنین. چه حال احوال؟ خوب هستین برار؟ ٹھیک ٹھاکین؟ امام باره ام البنین نه؟ آره، اینی امام باره یه دوستا. اور اینی سیل کن که اینی هم گلی شی اور اینی هم ریڑی مالٹا، آلو. تو بریم دوست. اور اینی یک گلی از او پیش که استه دست راست. اور اینی پراپرٹی محمد طاهر، پراپرٹی از ابراهیم است. اور اینیم یک گلی. دوی دونی سیل نین دوستا که میدان فوتبال زیاد جور شده، میدان فوتبال جور شده. اور چونکه از خاطر که مهاجر بیگر شروع شده از بسیار وقت، دیگه چیزا، زمینا آباد نشد. اگر حالات اول نو وری مو بود، خو ای که استه تمام زمینا پر مشد، آبادی مشد. لیکن ایم یک ټیما تاق انگور بود اور گوداری زیاد جور شده، میدان فوتبال جور شده اینجی. او بازی د علاقه که استه. اور دوستا، اینی طرفای چیزا بور شدم، د منی دشتا که اولیا جور شده. اور اونو هم که استنه کوهای بایپاس. اور اینیم پس پشت والا گلی شی. اور دوستا، اینجی امدوم آلی حسینیان فیملی پارک، یعنی امزی جایا هم که استنه زیاد گرفتو گرفتو استه. خو. اور اینیم گلی شی، گلی حسینیان پارک. اور دوستا، ای میدان سنگرگ استه. از خاطر مهاجر بیگر که استه، آلی مردم نمایه اینجی. لیکن اینجی همیشه که استنه سنگرگ بازی موشه د ای جای که استه. اور دوستا، اینجی ای مرغداری هم استه. اینیم یک گلی شی. اینیم اینجی یک آوبازی استه، حسینیان سویمنگ پول. اور دوستا، ای آخری مری کالونی امدوم، ٹھیک ہے جی. اور شمو ره اینجی رم نشو بیدم که اینجی برای بچا یک جمپنگ تیار استه. اور اینیم گلی ویسٹ پبلک ماڈل ہائی سکول. اینی یک نونو دق شیشته تنای خو، شاید پیسه نداره که یگو چیز بیگره از دکان. اور دوستا، اینی د زمینای حسین اینڈ سیل کن که اونجی کار هم شروع استه اور پایسنگ کنده شده. دیگه آلی توخ کنی که اینجی چی جور موشه. اور اینجی هم که استنه کشتکاری هم استه اور پرسان مونیم که اینجی چیز کشت کدنی که نه، پالک یا امینجی آجایگو که استه پالک مالک، آن اینا پالک استه. میچنن درو. اینه دوستا، اینجی که استه جای حوض کنده موشه درو اور اولیا اینجی کار شروع یه. یار، بسیار وقت شده که مطلب ایتر کنسترکشن گاه که بود اولیا جور موشد، آلی نموشه. نه، نه. هان؟ نه، نه یار، فرق مونه. فرق مونه؟ آره، خیلی. اینی زمینا دیده، پورا دشت که استه اینمی تر منده نه؟ آره. اور دوستا، اینجی که استه پیشین پیشین مردم که استه مایه واک مونه، صبح وقت هم که استه اینجی مردم، زنا و مردا که استه نه مایه برای واک کدو. اور اینی هم که استه زمینای حسینه، کنسترکشن هم اینجی شروع یه. خوبه که کنسترکشن شونه یار، که یک روزگار مردم که استه نه خوب شونه. باید درگاه والا، گیٹ والا، خشت والا تمام که استه نه استفاده کنه. اور اینی شمور نشو دادم زمینای حسین را دوستا. امید مونم که ویڈیو خوش شمو ضرور مایه اور چینل را که استه نه سبسکرایب هم کنین، ویڈیو را لایک هم کنین. خوش باشین، جور باشین، د هر سر دنیا که استین. دوستا، د پیش شادمان شادی هال آمدم واپس اینالی اور اینجی که استه نه گفتم نشو بدم که خوب خوب چوٹا اینجی ایگنا تیار ننی اوستایو که استه. اور بله یک دیگه خو میندازن که کد ازو گپ ده، او موگه کد ازو گپ ده. خو مردم از مو کم شرم مخوره. اور ابراهیم صاحب هم اینجی ششته. ابراهیم صاحب، سلام علیکم. وعلیکم السلام، خیر آقا جان، خیر. ٹھیک ٹھاکی برار؟ کار شمو ٹایر مایر ختم شد، آلی که استه؟ یار، فی الحال خالی بس بیٹھنے کا کام ہے، بس اور کام آئی نہیں، بس پٹی کو ہم لوگ کام کیا ہے، ابھی یہ تو بیٹھنا ہے خالی پورا دن۔ خو۔ کام آئی نہیں ہے آقا جان۔ خو۔ بالکل اسی طرح بیٹھا ہے۔ پہلے تو ہم لوگ کا درگنجی تھا تو ماشاءاللہ اچھا کاروبار تھا۔ ہاں، ہاں۔ ابھی کاروبار نہیں ہے، خالی ادھر بیٹھا ہے۔ ابھی کرایہ مالک کا لگے بھائی، رات دے جائے گا، یہ شاید سے عدالت دے بھائی، ابھی کیا کریں، بیٹھا ہے ادھر۔ صحیح۔ اور تو گزر اوقات کیسے ہو رہا ہے؟ ٹھیک ہے گزارا؟ بس گزارا ہے، ابھی کیا کرے گا، یہی ہے کاروبار۔ اچھا۔ کاروبار بالکل زیرو۔ زیرو ہو گیا ہے؟ جی، جی، جی۔ صحیح۔ دوستا، اینجی یک دیگه انڈوال استه که ازنا پرسان نیم از بابت کار روزگار ازنا که کار ازنا چطور استه. السلام علیکم برار. وعلیکم السلام. نام شمو برار؟ محمد نبی. محمد نبی برار، چی حال احوال؟ خراب، خراب، شما خوبی؟ شکر خدای. کد کارای خو چطور هستین شمو؟ شکر، خوبه. اینال سیزن دیگه، سیزن چوار اینال دیگه، اینال شروع اینال شده دیگه. خب. دیگه اینال نیه، اینال کم داون شده از خاطر روزگار، پیسه میسه، کاروبار نیه، از خاطر. خب. گاه خوب بود. گاه خوب بودن؟ آه، اینال کم داون شده. خب، ای چرا خراب شد؟ کاروبار چرا داون شد؟ با بازار یگور پرسان نیم موگه خوبه کاروبار مو، شمو موگین که کاروبار داون است حالی. یه کاروبار دیگه شاید خوب باشه، موچیا کم در چوٹا، یعنی چوار چیز چنایی هم ده دیگه، امروز ایلام ده نه. خب. آن، از خاطر ازو چوار کم جیم شده. مردم که استه حالی چنایی را خوش مونه. آن، نور خوش. ارزان هم استه. ارزانی بس بالا ریٹ شه. خب. آن، ازو خاطر. او ایر سیل نمونه که خوب چیز استه. نه، او اکثریت مردم توخ نمونه. چنایی که استه او خو مالی چاینا دیگه، او کمزور چیز تیار نه که یک ماه دو ماه بچله. ٹھیک ہے نا؟ یک بار مصرف دیگه. یک بار مصرف استه، لیکن ای چوٹ که استه، ای که لمبا عرصه میچله، مردم پیسه ره سیل مونن. آنی بس قیمت کم بالتر دیگه، 3,500، 4,000 تا نیه دیگه. صحیح. ارزان ترین چیز. صحیح، مهربانی بسیار. مهربانی. یک دیگه استاد هم اینجی استه، شرم مخوره. خو، اور موگه که ما چی بگم. سلام علیکم. و علیکم السلام. چی حال احوال برار؟ خوب هستی؟ خوب هستی، بخیر، جور هستی؟ یار، کارا چطور استه ای ټیم شما؟ یار، کارا خوبه دیگه، خاص مزه‌ش نیه. خب. ای چوٹا که استه قیمتایش چند چند استه؟ ای کدم چیز استه؟ قیمتایش از 2500 گرفته تا 3000. 3000؟ آن. 3000، 2.5 گرفته تا 3000. 3000. اور پیور چمڑا یه نه؟ آن، آن، بالکل پیور چمڑا یه. دیگه خود شما اینجی سودا مونین یا د بازار رایی مونین تیار کده؟ نه، د بازار هم کم بیش رایی مونی، باز د جایای دیگه بارکان و ساید مثلا رایی مونی. خو، بارکان رایی مونین؟ آن، اونجا رایی. خو، اونجی هم رایی مونین، نه؟ آن. بسیار خوب، بسیار. چطور، چیزا روزگار برابر موشه که؟ خوبه، خوبه، شکر. بس ټک ټک هست، خرج نان خو شی پیدا موشه. ټک ټک خو آواز از اینجی مایه مره. اینی برار درو ټک ټک موکد اینالی. خوبه که یک کار روزگار که استه نه، چیزا ملاو شنه، یک نان عزت ملاو شنه، برادر از مو که استه. جور باشین سر جی، خوش باشین، مهربانی.